السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے میں ہاں مظہر ملک تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرینے سارے دوست ٹھیک ہوسن تے خیر خیریت نال ہوسن۔ سٹارٹ کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ تے اوندے بعد اڄ سٹارٹ کرینے مزیدار ویڈیو اڄ دی۔ اے میرے نال ٻیٹھے بھڑینجا، بھڑینجا۔ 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 ملک اصغر پہوڑ۔ ہݨ چلو والی کجھ ناں اچھے۔ ہاں۔ بھڑینجے تاں او آکھن پتہ نہیں بھڑینجا ناں ایݙے سامݨے رلے۔ جی ہاں۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے میرے طرفوں وے، پہلا سلام ماموں دی طرفوں ہے، ݙوجھا میرے طرفوں ہے۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے تہاݙی؟ سݨاؤ، کیا آکھݨے پئے؟ ٻیا سݨا ماموں کوں توں نویں تازی۔ ہاں، میں ٹھیک ہاں یار، اے ساݙا گھا جیڑھا نا جوار دا تھی ڳئے ختم۔ ݙیہدے پئے وے، اتھے تھوڑا تھوڑا پکوڑا آ بچے۔ ایندے بارے سوچیندے ٻیٹھے ہݨ ٻنے تے ٻہہ کے۔ ݙساؤ کیا چھٹوں؟ سنگت تہاݙی انتظار ہے۔ تہاکوں ہݨ تساں ݙسیسو کہ کیڑھے گھا دی موسم ہے جیڑھی اول ہووے، اوہو گھا واہوں۔ تے ساݙا ارادہ تاں ہے لوسݨ یا برسین دا۔ اونکوں حالی ہے مہینہ 15 ݙینھ تے۔ تے زناوراں کوں کیا کھواؤں، اے وی سوچیندے ٻیٹھے ہیں۔ تے جنتر کھڑے تھیا، او کھڑے سامݨے۔ اے ٻکریاں واسطے کھڑے تھیا۔ ٻکریاں کوں جنتر کھویندے پئے تے اے جوار جیڑھی ہے، اے ختم۔ سنگت، میرے بھݨیجا وال بݨوائے وے، اے ݙیکھو۔ اے پتہ نہیں کیڑھا انٹرنیشنل نائی آئی۔ اے ݙے، ݙے۔ اے ݙیکھ۔ اے سائیڈ ہی ݙیکھ گھنو۔ ایویں کٹ کیتی نے جیویں کھوتے دی ہووے۔ میکوں پتہ کائنا بھئی کیویں کٹیندے۔ میں گھروں ڳیا، میکوں مندے پئے نا آکھن اے کیا ہے؟ ٻکریاں نے کٹ کٹوا کے آ ڳئے۔ انٹرنیشنل نائی ہے جیندے کول وال کٹوا ݙے۔ اے تاں میکوں بعد وچ پتہ لڳی بھئی اے ٻکریاں نے کٹائی ہے۔ میں گھروں میری اتنی دوستو بےعزتی تھئی نا، تساں منیسو کائنا۔ تہاݙے نال تھیوے تاں پتہ ہووے ہا۔ تے ہوئے ہوئے۔ ہݨ شودا پریشان ہے، گھروں کڈھ چھوڑے نے، مندے کڈھے نے تے اے آیا ٻیٹھے میرے کول۔ تے آکھے ہݨ میں گھر نہیں ویندا، میرے وال واپس کرواؤ۔ میں آکھیا ہݨ جیڑھے وال کٹیج ڳئے نے، او واپس کیویں تھی سڳدے ہن؟ پیسے وی گھدے سی، نالے وال ہی رکھ گھدے سی۔ میں آکھیا ݙے چا، ہو سڳدے بعد وچ کم آ ویندے۔ آکھیس کوئی نہ وال۔ ہݨ کیا کروں، سوچیندے ٻیٹھے ہیں، اے ݙٹھے ایویں کٹ کیتے نے، جیویں کھوتے دی تھئی کھڑی ہووے۔ میں گھروں یقین کرو وݙے زور دی بےعزتی تھئی ہے۔ میں خود سوچ سوچ کے نا نال کریں ایݙے مچھاں چٹیاں تھی ڳیاں نے۔ ݙیکھ پئے، اے سوچ سوچ کے۔ کیا کرے بندہ یار۔ ٻیا سݨا ماما توں کوئی نویں تازی۔ ہاں، میں ٹھیک ہاں، ہݨ زیادہ پریشان ہے یار، صلاح ݙیو ایکوں کیویں گھر پہنچاواں۔ تے نالے اے مشورہ وی ݙیو، اے مچھاں چٹیاں تھی ڳیاں، کوئی میڈیسن ݙساؤ۔ ٹھیک ہے۔ تے عمر توں پہلے جوان ٻڈھا تھیندا ہویا یار، انہاں کوئی کہیں بندے کول کوئی ایندا حل ہووے تاں ساکوں ݙسیسی۔ اے مچھاں ایاں جواناں چٹیاں تھیندیاں پئن۔ اے ݙیکھو۔ اے ہی ہے۔ ایندا کوئی حل ہووے تاں ساکوں ݙسیسن۔ ایندی کیا وجہ تھی سڳدی ہے؟ اچھا دوستو، میں اے وال تاں بݨوایا، جیڑھی کھوتے والی کٹ کروایا، ایندے توں تاں میکوں گھروں بےعزتی پئی ہے۔ لیکن ہݨ میں ایں ڳالھ تہاݙے مشورے نال چلدا پیاں۔ مچھاں چٹیاں تھین، او ہی لوک ڳالھیں کریندن۔ میکوں اے ݙساؤ، مچھاں سوہݨا لڳساں یا ݙاڑھی ٹھپ رکھواواں یا مولویاں والی ݙاڑھی رکھواواں؟ تے ول میکوں مشورہ ضرور ݙیسو، ٹھیک ہے؟ میں اپݨے مامے کوں جیلے ݙیہدا دل آہدی اتھائیں ہݨ پھٹا پھروا ݙیواں۔ کیا کراں، مجبوری ہے، اڳوں ہے وی کائنا ݙاڑھی۔ باقی ٻیا سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ باقی اے سویں وال کݙاہیں نہ بݨوائے، اے میکوں پتہ جیویں میں بےعزتی برداشت کیتی۔ یقین کرو، چھوہریں دی ہمت ہوندی، او بےعزتی تھیندی نا، اندر ونڄ کے رو پوندی، چلو میں ٻاہر تاں نکل آیا۔ اچھا سنگت، تہاݙے نال والو ریکویسٹ کریندے پئے ہیں کہ تہاݙی مہربانی، ساݙا چینل سبسکرائب کیتا کرو، سپورٹ کیتی کرو۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اوں ویلے تائیں اللہ حافظ۔